لكم فيها منافع إلى أجل مسمى ثم محلها إلى البيت العتيق۔ پہ شمئے واسطہ آیانی تہا فائدہ چیز ہست، یک نام بستگیں وہدے ءَ، پدا آئی حلال بیگ ءِ جاگہ بیت اللہ انت۔ بزاں اے جناورانی تہا مثلاً پس و ہشتر وغیرہ و فائدہ چہ مراد آیانی ورگ و سوار بیگ و آیانی شیرانی ورگ ایں۔ و چہ نام بستگیں وہدا یوم النحر مراد ایں، بزاں قربانی روچ و لہتیا ادا چہ اجل مسمی ہمے مراد زرتگ کہ چہ قربانی جناورا فائدہ زیرگ بہ بی، تاں ہما وہدا کہ آ پہ قربانی خاص کنگ مہ بی۔ و اگاں نام گرگ بیت کہ اے قربانی جناور انت، گڑا چہ آئی فائدہ زیرگ نہ بی۔ پدا ہوں چہ انس رضی اللہ عنہ روایت ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم یک مردمے دیت کہ وتی قربانی جناورا مہار کنگا ہا، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم حکم دات کہ ایشی سوار بی۔ آیا گوشت کہ قربانی جناور ایں۔ واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ ایشی سوار بی۔ صحیح البخاری، کتاب الحج، باب رکوب البدن۔ پمیشا بہتر ہمے گندگا کیت کہ چہ قربانی جناورا فائدہ حاصل کنگ بہ بی، واللہ اعلم۔ بزاں آئی ہلار کنگ جاگہ حرم انت و ادا چہ بیت اللہ حرم مکی دراہ مراد انت۔ زانگ لوٹیت کہ عتیق سے معنی اتکگ، یکے دیریں چیزے واسطہ، دومی آزاد واسطہ، سیمی مزن شان و مڑاداریں مردمے واسطہ۔